السلام علیکم ویور، کیا حال چال ہن؟ ٹھیک ہیوے؟ امید کرینا کہ جیڑھے وی ݙیہدے پئے ہوسن، سارے ڄݨے ٹھیک ہوسن۔ میرا ناں ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل آپ کا ولاگر۔ میرے چینل دا ناں ہے آپ کا ولاگر۔ تساں ݙیہدے پئے وے اے ویڈیو، اے رات دی ویڈیو ہے، تقریباً 4 وڄے the time ہے فجر دا۔ اوں ویلے اساں جانوراں دی کریندے ودے ہاسے۔ اے بھوں وی سٹیندے ودے ہاسے تے اس توں بعد انہاں جانوراں دی کریندے ودے ہاسے۔ ہݨ تساں ݙیکھ سڳدے وے کہ اے جانور کھڑن تھئے، انہاں دی رات تے 4 وڄے اٹھی تے کرݨا ہوندے تے انہاں کوں ݙوہݨا وی ہوندے۔ اس توں بعد اے ݙیکھ سڳدے وے کہ اے گھاہ کھاندے کھڑن جانور۔ انہاں کوں ہݨ گھاہ شاہ گھت گھدے سے تے اے ݙالا وی سٹ گھدے سے۔ اے ݙالا پسینے ہیں پہلے، پسا تے ول بعد سٹینے ہیں۔ ماشاءاللہ اے جانور شوق تے کھاندے ہوندن۔ بعد اچ اے کم کرݨ توں بعد اچ میں ڳیاں موٹر تے، موٹر چلائی ہے، ٹوٹی چلائی ہے، اس توں بعد میں وضو کیتے میں۔ وضو کرݨ توں بعد اچ میں تھوڑا جیہاں جانوراں ݙیکھ بھال کیتی ہے۔ اس توں بعد میں ہک ویڈیو بݨائی ہے، ولاگ بݨائی ہے۔ تے بعد اچ میں آ ڳیا اندر، اندر آ تے میں اتھاں کراں مصلیٰ چاتے میں، مصلیٰ چا تے نماز پڑھے میں۔ اے تہاکوں ݙکھینا۔ اے ݙیکھ سڳدے وے کہ اے موٹر دا پاݨی ہے، اے موٹر دا پاݨی ہے جتھاں کراں میں وضو کریندا کھڑاں، تے اتھاں کراں میں وضو کریندا کھڑاں، تے اتھوں وضو کر تے بعد اچ میں اڳاں ویساں۔ بعد اچ نماز پڑھنی ہے۔ اے ݙیکھ سڳدے وے کہ ہک جٹ بندہ، دیہاتی لوگ، اے رات تے 4 وڄے اٹھی تے جانوراں دی آپ تے کریندے ہوندن۔ تساں سارے آپ کا ولاگر انہاں ایں چینل کوں سپورٹ کریسو، میکوں سپورٹ کریسو، سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر وی کریسو۔ تہاݙی بڑی بڑی مہربانی ہوسی۔ ہݨ ݙیکھ سڳدے وے وضو شضو میں کر گھدے می۔ وضو کرݨ توں بعد اچ میں ہݨ ویساں، نماز پڑھساں، نماز پڑھݨ توں بعد اچ جانوراں کوں ݙوساں۔ جانوراں کوں ݙوہݨ توں بعد اچ ول گھر کھیر چا ویساں۔ ہݨ ݙیکھ سڳدے وے اے مصلیٰ وچھا پئے، نماز میں پڑھساں۔ بعد اچ ہݨ میں نماز پڑھݨ توں بعد اچ آپ جتھاں ستا ہامی او جا کٹھی کریندا پیاں، بسترا ویڑھ تے پکھا اندر رکھ تے۔ اس توں بعد صبح صبح the time تھی ڳئے، ہݨ جانوراں کوں ݙوہݨ the time تھی ڳئے۔ اے پھوسیاں جیڑھے گوبر ہے او سارا پچھاں ہٹیندے پئے ہیں، ہٹا تے بعد اچ ایکوں ٻاہر سٹ آسوں تاکہ اے گند نہ مچاوے۔ ول انہاں کوں چووݨا شروع کر ݙیسوں۔ اے ہݨ ݙیکھ سڳدے وے اے جانور گھاہ کھا گھدے نے، تھوڑے بہتے کھاندے کھڑن۔ تے ول انہاں کوں چووݨا شروع کر ݙیسوں۔ ہݨ پاݨی پلیسوں، پاݨی توں بعد اچ انہاں کوں ݙوہݨا شروع کر ݙیسوں۔ اے ݙیکھ سڳدے وے کہ اے ولاگ اچ میݙی ڳائیں وی کھڑی ہن تھیاں، منجھیں وی کھڑی ہن تھیاں، کٹے وی ہن، قربانی والے جانور وی ہن۔ اس توں بعد اے میݙی ہک کھݙی جیڑھی ککڑیں آلی ہے، بدخاں آلی ہے۔ اے تھوڑا جیہاں اے ݙیکھ سڳدے وے، اے پاݨی کھڑے تھیا۔ پاݨی دے وچ اے پاݨی تھوڑا جیہاں واندا ہئی، تلے ڈھاندا ہئی۔ ہیں ڳالھوں میں ایندا انتظام کرݨ واسطے میں شاپر ڳولے می۔ شاپر ڳولݨ توں بعد شاپر وچ ݙتے می ڈھیر سارے دے۔ شاپر ݙیوݨ توں بعد اچ نہیں کھڑا، ول ایندا کوئی ٻیا مسئلہ حل کریساں۔ بعد اچ اوندا مسئلہ حل کرݨ توں بعد ݙیکھیساں تہاکوں۔ اے ݙیکھ سڳدے وے شاپر چاتی وینا، شاپر چا تے ویندا پیاں، اے وچ اے رکھ ݙیساں۔ نی آندا پیا، اے ٹھیک طریقے نال نی جُڑا، اے پاݨی والی دوبارہ آندا پئے۔ تے دوبارہ ایکوں کوئی سیمنٹ مریساں، ایکوں اچھی طریقے نال ایکوں کریساں۔ ہݨ ݙیکھ سڳدے وے کہ بڑی محنت تھیندی پئی ہے ہیں ویڈیو دے۔ تساں سبسکرائب، لائک، شیئر کریسو تاکہ ساݙا حوصلہ افزائی تھیوے۔ ہݨ میں بسترا ویڑھ گھدے می تے بسترا ویڑھݨ توں بعد میں ایکوں اندر رکھساں بسترے کوں۔ تے ہݨ تہاکوں جانوراں دا ݙکھینا۔ اے جانور میݙے کھڑن ماشاءاللہ موٹے تازے، ہک ڳاں ہن، ݙو منجھی ہن تے باقی اے جانور وی ٻیٹھن تھئے۔ اے ݙیکھ سڳدے وے۔ اوکے، خدا حافظ، نیکسٹ ویڈیو وچ ملسوں۔ اوکے، خدا حافظ۔